ڪو ويٺي نه هججانء آسمان ۾ اکيون اٽڪايون. ڏوڏري. ادا اهو ملاح جو شڪر آ جو بچاء ٿي ويس. ڀلا پوليس ۾ رپورٽ درج ڪرائي اٿو؟ رپورٽ ته رات ئي ڪرائي ڇڏي سين ادا. اڙي دا پوء پوليس اڃا تائين ڪو به قدم ناهي کنيو ڇو؟ او چاچا انهيء ڪري ادا جبار ٿاڻي تي ويو آ ۽ رئيس کان فون به ڪرائي اٿس. او اجو منهنجا بابا مڙسي ڪيو مڙسي ڪيو جيستائين انهي ميراڻن کي ٿاڻي تي گهلرائي ڪٽرائيندو نه نه ته اهي ڪونه مڙندو ادا. چاچا تنهنجي دعا کپي سٿرو هٿ اسان به ڪونه ڪڍنداسين. او چاچا پوليس ڪهڙو به قدم کڻي اهو پوليس جو ڪم آهي باقي اسان مير وارن کان پنهنجو پلاند ڳائي وڄائي وٺنداسون. پر اباڻي في الحال مير وارا داء ڪري ويا. سمجهون پيا چاچا سڀ سمجهون پيا باقي وقت آيو نه ته پوء ٻڌجانء اسان جا به ٽاڪوڙا. ادا ويهه ته سهي ڪاڏي. ادا مان هاڻي هلان ٿو. چاچا ويهه چانهه پيتي وڃ ڀاء. او ابا او چاچي اچئي ٿي لڏندي لمندي انهي کي چانهه پيارجانء. ڇو چاچا توهان چانهه نه پيئندا هئو ڇا؟ نه ڪو ابا هي صبح صبح جو چانهه ناهي پيئندو. اڙي ڙي ٻه منٽ به گهر ۾ آرام نه آئي ها جيستائين رلندي نه نه سڄي ڳوٺ ۾ ته آرام ڪونه ايندي خدا کان سڙائي ڪندو تنهنجي نه. پاڻ ڄڻ گهر ۾ ويٺو آ. ادا او ادا ڳالهه ته ٻڌ. صبح صبح جو ٿو نڪرين رول. خيران جي سر ڏي خير هجي. هاڻي اهو بيهڻ وارو ڪونهي ڪو. چاهي لوهو ڪوٽ اڳيئون اڏايوس نه، انهي کي مٿو هڻي هڻي مٿو ته پنهنجو ڦاڙيندو، پر موٽندو بيهندو نه. ادي، خير ۾ اچڻ ٿيو؟ هائو ادا، آيس ڇوڪري کي ڏسڻ. ادي، الله خير ڪيو اٿس، بچاء ٿي ويو آ. بچاء وري ڌوڙ جو ٿيو اٿس ادا. ڄنگهان ڀڃي ٽورڙ ڪري ڇڏيائونس، سڄي عمر هلڻ ڦرڻ کان ويو. خيران جي سر ڏي خير هجي، هاڻي پيو اهو سڄي عمر رينگندو. چاچي خير گهر خير گهر ائين ته نه چئو. منهنجي خير گهرڻ نه گهرڻ سان ڪو به فرق نه پوندو. ها جيڪي نه توهان جا اهي ڪم آهن ته اڃا ڏينهن ڏسڻا پوندؤ. ان هڪڙي جون ڄنگهان ڀڳيون اٿو، باقي جيڪي نه توهان پير کنيا آهن ته اهي ڏينهن به پري ڪونهن. جو توهان سڀني جون ڄنگهان ٻانهان ڀڃي ٽورڙ ڪري هتي منڊو ٽنڊو ڪري اڇلي ويندؤ، وتندؤ هن اڱڻ تي ريڙهيون پائيندا. ها اڙي انهي ڪري ته چوانء پئي ته سڌرو، سڌرو. توهان بس رئيس جي ڦوشر تي لڳي هروڀرو پنهنجون ٽنگا ٻانهان نه چٽ ڪرايو. خيران جي سر ڏي خير هجي، خيران اهڙي گهر ۾ رشتو به ڪونه ڪندي، جنهن گهر جي مٿئون لامارا ڏيندي وتي مصيبت. چاچي، تون اسان کان حال پڇڻ آئي آهين يا اسان جي ڦٽن تي لوڻ ٻرڪڻ آئي آهين؟ اڙي خيران جي سر ڏي خير هجي، منهنجي لوڻ ٻرڪڻ مان بچي ويندؤ، پر اها ڪيو جو هو ڪات ڪهاڙا کنيون وتن وٿا جهير ڏيندا، انهي جهيرن ۾ لوڻ مرچ ٻرڪيندا. انهن کان بچڻ جي ڪيو. ها، مان وڃان ٿي پئي. خير آ، پر خير ڏسڻ ۾ ڪونه ٿو اچي. ڇا ٿيو ڪمدر؟ خبر آهي جبار، اڄ رئيس چيو آهي ته پوليس ايندي ۽ ميري گهر ۾ گهڙندي ۽ ان تلاشي وٺندي. مير وڏو شاطر ماڻهو آهي، پوليس ايندي ته هٿ ڏيندو. جبار، هن رئيس تمام وڏو پڪو ڪم ڪيو آهي ۽ ڪيس ٻه ٽي هن مٿان لکرائي ڇڏيا اٿس. چوريء جو ڪيس به هن مٿان لکرايو اٿس ۽ اهو به لکرايو اٿس ته چوري جيڪا آهي سا مير جي گهر ۾ پيل آهي ۽ صوبيدار جج کان تلاشيء جي اجازت به ورتي آهي. هاڻ رڳو پوليس کي اچڻ ڏي، پوء جبار تون ويهي ڏس تماشو. جيڪڏهن اها ڳالهه آهي ڪمدار، ته پوء پوليس سان گڏ مان مير جي گهر ۾ گهڙندس، سامان جو ذرو ذرو ڦوليندس. چوري جو سامان هجي يا نه هجي، باقي مير جي زال جا ڪپڙا انهن جي آڳو تي نه کنڊيريان ته منهنجو نالو به جبار ناهي. پر ائين ڪجان، اصل ائين مڙسي اها ئي ڪجان نه. هلي ته مير جي عزت خاڪ ۾ ملائي ڇڏجان. هلي ته پوليس به ڏسي مير جي رنن جا ڪپڙا. تون ڇا ٿو سمجهين ڪمدار ته مون کي مير تي گهٽ دئوس هوندي. صرف پوليس کي پهچڻ ڏي. مير جي گهر ۾ بيهي مدارين وارو کيل نه شروع ڪيان ته منهنجو نالو مٽائي ڪتي تي رکجان. او اي جبار، اها ئي ته مڙسي کپي تنهنجي مون کي. اهڙيون مڙسيون ڏيکارجان. پوليس جي اڙ وٺي جبار، مير کي اهڙو ته بڇڙو ڪجان، اهڙو ته بڇڙو ڪجان، جي ڳوٺ جا وڏا ته وڏا، پر ننڍڙا ٻارڙا به ڏسي مير تي کلن. ائين ئي ٿيندو ڪمدار، ائين ئي ٿيندو، جيئن تون چئين ٿو. ڳوٺ جا پڪا پوڙها عورتون ڇا، پر ٻار به مير مٿان کلائيندس. جبار، جڏهن اهڙي مڙسي ڪئي هئي ته توسان به منهنجو وعدو آ ڪمدار جو ته پنهنجي هٿن سان توکي بوسڪيء جي پڳ آئون ٻڌرائيندس. جبار، اڄ اهڙو ته ڪم ڪجانء، اهڙو ته ڪم ڪجانء جي مير جتان به گذري نه ته ڳوٺ جا ننڍڙا ننڍڙا ٻار به هن کي ڏسي وڏا وڏا ٽهڪ ڏين. ها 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 قانون وڀاڳ کي چوندو هوس ته هن کي ٻاهر ڪڍي صاف ڪري پوء رکيس. پر اهو بابا وڏو نڀاڳو آهي. سڄي ڪٽي ڇڏي اٿئي. ڏي خبر، هي بغير ليسن واري ڇو کنيون ويٺو آهين؟ ادا، جي چوري ٿي آ ته ڇا ٿي پيو؟ پوليس ڪنهن وقت به ڇاپو هڻي سگهي ٿي. تو مٿان ڪيس نه هجي، من ان ڪيس ۾ اندر هليو وڃين. پوليس ٿي آ ڇتي جو ڇاپو هڻندي. ڇتي پوليس نه، ڇتو جبار لڳو ٿو وتي. اهو انهيء ڪري جو ڪالهه کان مان هتي گهر ۾ آهيان، تڏهن پوليس نه آئي آ. ۽ جبار اهو ٿو چاهي مان ڪنهن وقت ڪنهن ٻئي ڳوٺ هليو وڃان ۽ پويون ڇاپو هڻايان. اها چال ته مون جبار جي سمجهي نه ادا. تنهنجو دماغ اڃا ٻاراڻو آ، الائي ڪڏهن سمجهندين. هاڻي ائين ڪر اٿ، هن کي وڃي لڪاء. پاڻ واري ليسن واري بندوق اٿئي نه، اها کڻي ويهي رهه. ادا، ان جو هڪ گهوڙو ڪم نه ٿو ڪري. مڪو ختم اٿس. ڪيڏي مهل فائر ڪري ٿي ته ڪيڏي مهل فائر ئي نه ٿي ڪري. جنگ جي ميدان تي توکي به ناهي وڃڻو، اتي ئي ويٺو آهين. هڪ فائر ڪري ٿي ٻيو نه ٿي ڪري. هيٺ ڪر، ڏسين ڇا ٿو؟ رومال هيٺ ڪر. بچا. جي. هن جو ته ڪو بلو ڪر، وارو ڪر. ڪيانس ٿي بلو. دير نه ڪر، ڪاٿي پوليس نه اچي وڃي. اچان ٿي. تون ڪاڏي ٿو وڃين؟ ڪاڏي ڪونه ٿو وڃان، هتي ئي آهيان. اٿئي؟ پوليس اچي ته منهن ڏيانس، جان ڇٽي. تون هن کي ٺاهي وٺ. احسان! جي مير خان. هوٽل کي بڻ بانگ ڪري ويٺو آهين، ڪو راڪاس گهمي ويو آهي ڇا؟ ائين ئي سمجهه مير خان، منهنجي هوٽل تي نه پر سڄي ڳوٺ ۾ راڪاس گهمي ويو آهي. سڄي ڳوٺ تي راڪاس؟ ڀلا ٻڌ مير خان، اسان کان وڌيڪ ڪو راڪاس آهي ها؟ خوش ڪرج مان! ائين نه ٿئي ته خميس کان پهرين جمعو موڪلائي وڃي. اڙي ٻيلي ائين نه ڪجانء مير خان، مان مڙئي مذاق پئي ڪئي. وري ڪرين ٿو ٻيو نمونو ها. مير سان مذاق ڪرڻ کان پهرين چڱا ڀلا هزار دفعا سوچيندا آهن. تو هڙي اها جرئت ڪيئن ڪئي؟ مون کي معاف ڪجانء اهڙي ڪا به ڳالهه ڪانهي. ابو ڪجانء منهنجو وڏو ٿجانء. منهنجي ننڍي ننڍي ماء ٿي منهنجو وڏو وڏو پيء ٿي ان تي احسان ڪر. مون کي معاف ڪر مون سان نمونو نه ڪر. ويهه. جمعا مون ائين مذاق پئي ڪئي جمعا. هه مذاق؟ اسان جو ساهه وڃي کڙين ۾ ڦاٿو آ ان ڪري مذاق ائين لڳي آ نمونو. مير خان ڏيو خبر ڪيئن پئي گذري؟ بس ڙي پيارا وقت کي پيا گذاريون. مير خان اهو ٻڌاء ته جبار وارن کي ايڏي همت ڪيئن اچي وئي آ؟ احسان ريس مٺل جي ٽيڪ اٿن. ان جي ڪلهي تي ڪڏن پيا ڪڏن. مير خان، توهان ته رئيس مٺل خان جو ڪلهو ئي جهڪائي ڇڏيو آ ڪنهن نموني سان. جمعا، اسان ته گهڻي ٽارڻ جي ٿا ڪيون، اچي ڳچيء ۾ ٿا پون. ڳچيء مان ائين ڇڪي ڌار ٿا ڪيون، وري اچي ڳاٽي ۾ ٿا لڳن. ڇا ڪيون؟ هڪ ڏينهن وڏو گوڙ ٿيندي، وڏو گوڙ ٿيندي، وڏو نمونو ٿيندي. ها ها. ڳوٺ جي ڳالهه آ، اسان ته گهڻو ئي چاهيون ٿا. ته جبار وارا اسان ۽ ريس مٺل جي وچ ۾ نه اچن، پر ڇا ڪجي؟ انهن کي ڪمدار جون ٽيڪرون جو آهن، ان تي ڦوسڙي تي نچن ٿا. مير خان ڪمدار سان ايڏي ٿي ٿئي، پوء به نٿو مڙي. اڙي هيڏي احسان خان هڪڙي ڳالهه ٻڌائي ڇڏيانء ته انهن ڪمدارن جا ڪم ئي اهڙا هوندا اٿئي، قوم سان رڳو ظلم، هن ڪندا آهن رڳو نمونو ها. جي انهن ڪمن کان ڪمدار نه مڙيو نه. ته هڪ ڏينهن اهڙو حشر ڪندوسانس جو مصلي تي ويهي الله الله ڪري سڄي زندگي نه گذارين ته منهنجو نالو به مير خان ناهي. مير خان چانهه پيئندس؟ ها چانهه پيئندس، جلدي تيار ڪري وٺ. چانهه جلدي تيار ڪري وٺ، ڪاڏي تڪڙو وڃڻو ٿي ڇا؟ سڀ تو وانگر واندا آهن ڇا؟ هاڻي اهو يادگيرو ئي ڪونه ٿو پئي پيو. الائي ڪهڙي ڪم سان پئي وڃان. بس ڳالهه ئي وسري وئي. اهو امڙ سهڻي. ڏس ته سهي ته مان ڪهڙي ڪم سان پئي وڃان. اما، ڪم سان تون پئي وڃين وري پڇين مون کان ٿي. بس ڙي امڙ، الائي ڪهڙو ڪم سان سوچيم ته وڃان، وري سوچان ئي ٻيون اچي ويون. دماغ مان ڳالهه ئي نڪري وئي. دماغ مان ڳالهه، ۽ تون ڳالهائين گهٽ ته تنهنجو دماغ به ڪم ڪري نه. لڙ هڻي هڻي تارون ئي سڪائي ڇڏيو اٿئي. موئي، باقي تنهنجي کوٽ هئي. چڱو ٿيو جو اچي وئينء. ساهه نه وڃئي، وڃان ٿي وڃان، ڇتي نه ٿي اجايو. جي وڃين ٿي ته پوء آئين ڇو؟ ٻوڙ چڙهيو پيو آهي، ان ۾ مرچون کٽي ويون. سوچيم توکان وڃي وٺي اچان، پر تنهنجو ٻوٿ ڏسي هاڻي سمجهي وئي آهيان ته هتان ڪم ڪونه ٿيندو، وڃي ٻيو ڪو در ٿي ڏسان. او ٻڌ مائي ٻڌ ٻڌ، هيڏي آ هيڏي آ هيڏي آ. ڇاهي؟ اڙي خيران ايتري ويل به ڪونهي جو در آء سواليء کي خالي موٽائي. ٻڌاء ڇا گهرجئي؟ چيم نه ته مرچن جي چپٽي هجئي ته مون کي ڏي. اڙي کوڙ مرچ کوڙ. خيران جي سر ڏي خير هجي. تون هڪ چپٽي مرچن جي ٿي چئين، مان ٻه ٻه چپٽيون مرچن جون ڏئي ڇڏيانء. موئي، جڏهن به ڳالهائين نه، هميشه ابتو ڳالهائين ۽ ڪڏهن سولو ڳالهايو اٿئي. خدا جي ڪا مار پوئي، آئون ته وڃان ٿي. اڙي ڪاڏي مائي ڪاڏي؟ هي مرچن جي چپٽي ته کڻي وڃو. هاڻي چپٽيون ويهي پنهنجو پاڻ کي ڏي، مان وڃان ٿي. مائي ڳالهه ته ڏس. خيران جي سر جو خير هجي، بيهين ته ها نه ته مرچ ڏيانء ها. اما، تون ماسي جنت سان ايڏو لڙ ڇو هڻندي آن؟ امڙ منهنجون ماسي جنت سان 32 دليون هن، 32، تڏهن لڙ هڻندي آهيانس. مير خان وڏا مير خان هو جيڪا پوليس اٿئي نه ان جي جيڪا موبائل نه سڄي ڳوٺ ۾ پيو وڃي. پئسا نه اچ پئسا وٺ. جلدي ڪر هليا ڏوڪڙ وٺ ڏوڪڙ وٺ. گن بقايا ته وٺو نه. جمعي کي ڏئي ڇڏ. جمعي کي هيڏا جهيڙا هيڏا ڏوڪڙ بقايا ڏي وارو ڪر اڄ جمعي جي لاء مزو ٿي ويو هاڻي اسان وڃي هوٽل تي ڪنداسين ٻيو ڪو نمونو ڪا مٺائي کائينداسين ڪي بسڪوٽ کائينداسين ڪي پڪوڙا کائينداسين. ڏهڙي ويهڙي چاليهڙي پنجاهڙي هو هو. پوء اڱڻ منهنجي رڻ لڄا وسندا، وري ٿيندو نمونو پوليس جا جهيڙا به ٿيندا ڏنڊا به کڄندا، اهي اڱڻ منهنجي رڻ لڄا وسندا وڏا ڌماڪا ٿيندا هيڙ جمعا هيڙ ها ها. ڏاڍي اچڻ ۾ دير ڪيو صوبيدار صاحب. مان ته ڪالهه کان وٺي توهان جو هتي بيٺي پئي انتظار ڪري ڪري سڪي ويو آهيان. مير، انتظار ته اسان کي به هيو توهان سان ملڻ جو. پوء هلون؟ هلڻ کان پهرين توهان جي گهر جي تلاشي وٺڻي پوندي. ڪهڙي ڏوهه ۾ منهنجي گهر جي تلاشي وٺندؤ؟ ڏوهه گهڻا آهن، پر هي آ في الحال توهان جي گهر جي تلاشي جو وارنٽ. هڪ قدم منهنجي گهر جي چانئٺ ٽپي وئين نه، ۽ سر سلامت نه هوندئي. هوش ڪر مير خان، هوش ڪر. دائود خان! جي هن ماڻهوء هڪ قدم به منهنجي گهر ۾ اندر رکيو نه ته هن جو سر سلامت نه هوندوئي. مير خان ايڏا جذباتي نه ٿيو. دائود خان توهان وٽ گهر جي تلاشي لاء وارنٽ آهي نه؟ صرف توهان تلاشي وٺي سگهو ٿا. هي نه جي هن ماڻهو منهنجي گهر ۾ قدم به رکيو نه ته هن جو لاش مائٽ به نه سڃاڻي سگهندا. جبار خان، تون اتي ئي بيهه، مطمئن رهو، اسان پنهنجي فرض ۾ ڪوتاهي نه ڪنداسين. دائود صاحب، اجايو وقت پيا برباد ڪيو، وقت پيا برباد ڪيو. مير مون کي سڀ خبر آ ته مون کي تنهنجي گهر مان ڪا به شيء نه ملندي، پر جيترو مان تنهنجي گهر ۾ وڌيڪ تلاشيء جي بهاني ۾ بيهندم، اوترو مون کي وڌيڪ انعام ملندو. تون هل اندر، هل. سمجهان پيو، سڀ سمجهان پيو، چريو ناهيان. اهو حساب ڪتاب منهنجي دشمنن کي ڏيڻو پوندو. سر هتي ڪا به شيء هٿ نه آئي. سر سمجهان مون غلط اطلاع مليو آهي. هلو مير خان ڏسون ٿا ته هن چڪر توهان منهنجا گهڻا ڏينهن مهمان ٿا رهو. دائود صاحب تنهنجي دل جيترو وقت چوندي اوترو وقت جو مهمان ٿي رهندس. هن ڀيري نه، ٻئي ڀيري. هن ڀيري مون کي ٻين جون مهمانيون ڇڏڻيون آهن. تون صرف ڪارروائي ڪري سگهين ٿو، پر مون کي ايترو يقين آ تون مون کي گهڻو وقت رهائي نه سگهندين. اهو ته وقت ٻڌائيندو. في الحال توهان هلڻ جي ڪيو. هلون ٿا. صاحب، سٺي نموني سان مهماني ڪرائجانس. جبار خان، اهڙي مهماني کارائينداسينس جو سالن تائين ياد رکندو.